ہاسو اور میں اڄ تہاکوں ہک دیسی ماحول دے وچ ٻہوں زیادہ لطف ݙکھیندا پیاں تے اپݨے ماحول دا چیک اپ ݙکھیندا پیاں اور ساݙے ماحول دے وچ کیڑھے کیڑھے نظام ہن، اے تہاکوں اڄ اتھاں نظر انداز تھیسن اور انہاں کوں بہرحال تساں ݙیہدے رہسو۔ ساݙے نال ایویں متوجہ رہسو، انشاءاللہ تہاکوں لطف آسی ٻہوں زیادہ۔ ساݙے نال نال رہسو۔ میں ایں ٹائم ہک اپݨے دیسی ماحول دے علاقے دے وچ ہک دکان تے ڳیا کھڑاں، جیکوں اپݨی زبان وچ اساں لوگ ہک قسمہ مثال دے طور کھوکھا آہدے ہیں۔ کھوکھا ہے پیا سائیں، سبزی دی دکان ہے پئی۔ تے اتھاں ککڑی شکڑی دی فروخت ہی تھیندی ہے، سبزی وغیرہ ہی ہے۔ میں تہاکوں اڄ چیک اپ کرویساں اوندا۔ تے ڈھیر سارا ماحول ہے۔ تساں بہرحال ساݙے نال رہسو، اے ݙیکھ گھنو سائیں۔ اتھاں ساݙے دیسی ماحول ہے، چھپریاں وغیرہ، ایݙے ݙیکھو چھپر شپر گھتے کھڑن۔ دیسی ماحول دے وچ اے دکاناں ہن پیاں۔ اے دکان ہے ٻئی وݙی دکان، اُݙے ݙیکھ جتھاں موٹر سائیکل وغیرہ کھڑن۔ ساݙے نال نال رہسو تہاکوں لطف ملسی۔ اے بینگن ہن، اے ݙیہدے پئے وے بینگن شینگن ہن، اساں اتھاں آن کے گھندے ہیں۔ تے اے گوبھی وغیرہ ہے۔ ٹھیک ہے، تے ساݙے نال نال رہسو، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کرݨا نہ بھلسو۔ تے اڄ میں تہاکوں علاقے دے وچ ونڄ کے ایݙے ٻیا نواں ہک ماحول ݙکھیساں۔ اے جیڑھی شے میں ݙکھیندا پیاں، ٻہوں ہی حیران کن ہے، اور تہاکوں ݙیکھ کے، ایں شے کوں ݙیکھ کے ٻہوں زیادہ لطف آسی کہ ساݙے دیسی ماحول دا علاقہ، ساݙا علاقہ کیویں ہے، ساݙا دیسی ماحول کیویں ہے سائیں۔ تہاکوں اے شے جیڑھے ویلے ݙیہدے پئے وے نا، جیڑھے ویلے لطف آسی، تہاکوں پتہ لڳ ویسی کہ ہاں بھئی، بالکل شہر دے وچ کوئی ضرورت کائنی رہݨ دی، جتنا سکون تے امن دیہاتیں دے وچ ہے نا، ایہو جیہاں ٻیاں کتھائیں کائنی۔ اے ہݨ ݙیکھ گھنو، ساݙے نال ہک نکا جیہاں ٻچہ ودے، اے ودے وے سائیں۔ اے نکا جیہاں ٻچہ ہے، میں تہاکوں ݙکھیندا پیاں۔ اے ریوڑ اپݨا ہے ایندا، اور ایکوں ابو اپݨے بھیڄا ہوسی پڑھائی دے بعد، اے آ کے اتھاں بھیݙاں شیݙاں چھیڑی ودے۔ اے ݙیکھو بھیݙیں دا ریوڑ ہے پیا، نال نال رہسو ساݙے۔ اے نکا جیہاں ٻچہ ہے، ݙیکھو اے بھیݙاں چھیڑی ودے۔ کیا حال ہن سائیں، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ الا ٻول، کیندا پتر ہیں؟ الطاف دا۔ الطاف کون تھیندے؟ اٹوال۔ اٹوال۔ اتھ کیا ودا کرینیں؟ ٻکریاں چھیڑی ودا۔ چھک دا ݙس۔ ٻکریاں چھیڑی ودا۔ ٻکریاں چھیڑی ودا ہیں۔ رضوان کتھاں ہے؟ او جمعہ پڑھݨ ڳیا ودے۔ رضوان تیݙا کیا تھیندے؟ چاچا تھیندے۔ پڑھدا پئیں؟ کتھاں پڑھدا پئیں؟ جان سٹا۔ کتویں کلاس پڑھدا پئیں؟ ون۔ ون پڑھدا پئیں۔ کتی بجے چھٹی تھیندی ہے؟ 12 وڄ کے 15 منٹ تے۔ اچھا، ایݙو آ ونڄ۔ اے میکوں ݙس، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ اتھائیں۔ 12 وڄ کے 15 منٹ تے چھٹی تھیندی ہے، تے اوندے بعد توں اتھاں آیا ودیں، اتھاں کیا کرݨ آئیں؟ ٻکریاں چھیڑݨ۔ تیکوں کئیں بھیڄے؟ ابو۔ اے ٻکریاں تیݙیاں اپݨیاں ہن پیاں؟ ٹھیک ہے۔ چاچے دیاں۔ چاچے دیاں ہن۔ تیکوں ولا پڑھائی دا خرچہ ݙیندے رہندن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے انہیں لوگیں کوں توں آکھ ݙے کہ اے ساݙا چینل ہے پیا، ایکوں لائک کرو، آکھ لائک کرو۔ لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ کیا کرو؟ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ تے ساݙی جتنا تھی سڳے مدد کرو۔ ساݙی جتنا تھی سڳے مدد کرو۔ نہ تاں ساݙا تہاݙے نال جھیڑا ہوسی۔ نہ تاں ساݙا تہاݙے نال جھیڑا ہوسی۔ ہاں، اساں بلوچ تھیندوں آکھ ݙے۔ اچھا، بلوچ تھیندوں۔ اے ٹوپی شوپی اساں لائی ودے ہیں، ݙیکھ گھنو دوستو، ماشاءاللہ، اے بلوچ تھیندے وے، ایندی دھمکی کوں ضائع نہ ونڄݨ ݙیسو پئے۔ بلوچ دی دھمکی ہے، تے اے بھیݙاں ایں ٹائم چھیڑی ودے، تساں ایندے نال نال رہسو۔ اور ایندا چینل ہے، سانجھا چینل ہے، ایکوں لائک سبسکرائب کرݨا نہ بھلسو، اے لازم ہے سائیں۔ ماشاءاللہ۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ اے ہݨ ٻچہ لڳا اپݨے کم دو، تے اساں ویندے پئے ہیں، تے اپݨے دوستاں کوں میں خوش آمدید آکھساں گروپ دے وچ، ایں چینل دے وچ، تے ٹائم ݙیوݨ کیتے۔ اور اے ریوڑ ہݨ واپسی لڳا ویندے، تے اساں ایں ویڈیو دی اینڈ پئے کرݨا ہے۔